نو قسم دے من شر پسند نه یو، من امن پسند دی، من امن غواړو. زمونږ استاد یو عقیده او یو مسلک دی، زمونږ استاد یو عقیده یو مسلک دی. دوی د اسلام او د دین خلاف کارونه کوي. شته تیخته والا نیم الحمدللہ پر خپل مسئله دلیل وے د قرآن کریم آیات وے اتلسم سی پارا دا پہلا نمبر آیات تے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. دا قرآن کریم فیصلہ دا قد افلح المؤمنون الذین یقیناً اغا مومنان کامیاب دی. رب فرمائی دا دا امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ خبر نکم، دا دا قرآن کریم آیات ہوئے قد افلح المؤمنون الذین یقیناً اغا مومنان کامیاب دی ہم فی صلاتهم خاشعون چودی پر اخپل منزنوں کی خشوع والا دی. خشوع سمانا رئیس المفسرین حبر هذا الامہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما دا دی آیات کریمہ تفسیر کئی پا تفسیر ابن عباس کے اگا فرمائی خاشعون خاشعون مخبتون متواضعون ولا يلتفتون يمينا ولا شمالا ولا يرفعون ايديهم في الصلاة. خاشعون مانا دادا چھ عاجزی کون کی دی اللہ لرا او پمونس کی لاسونا نہ پورتا کئی، رفع الیدین نہ کئی. دا قرآن کریم آیات دا قائد و جہان رئیس المفسرین دا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما تفسیر او مستدرک حاکم کے امام حاکم رحمہ اللہ فرمائی قد اتفق الشیخان على ان تفسیر الصحابی مسند عندہما. دا امام بخاری او دا امام مسلم رحمہ اللہ اتفاق دے پا دی مسئلہ چہ کل صحابی دا قرآن تفسیرو کی دا پا منزلہ دا حدیث مرفوع کی دے دا دا اللہ نبی فرمائی لی دی چہ دا قرآن کریم فیصلہ رالا دا صحابی رسول تفسیر راگے تفسیرم دا اللہ دا نبی نے اورے دلے دا آیاتی کریمہ نباد یو سڑے پا حدیث بانے عمل کئی او حدیثم پا منسوخ حدیث بانے عمل کئی دا دین آباد پا ایمان ہوئے پا غلط دے کر دے